في القصيدة يقول لي أنا في الشام قارورة سيورك نزيلك قبر بين قبورة للي ارجعي. يا أنا في شوان شبيبك فاتن مواجيله بين عيابك، يسوق فيك سواق زمين مشيبك تقديع بين تصعيده وبين حدوره، وملحك وميك وراحتك وثعيبك فوق الجبيل مسجلين اسطورة، ويوم الاخرة ما ينفعك حبيبك ولا من عديك الطول فيك ضرورة. يا نفس يا مغرورة سيورك نزيل القبر بين قبور اللي يرجع مرة من هددنا. يا نفس يا مغرورة سعتك دي في قبر بين قبور اللي هرجع فيها تهديد يا عيب. يا نفس كيف من يمك الدايم الله عدا صحيح ايامك، من بيتك التالي في عقاب اختيامك مكانك اللي ماشي رحيلك شورى، اللي يفوت راسك اللي يفوت قدامك قبر منك عليك يسطولك حبر تام حفوره، وما يفيد قدام الحسيب قدامك عليك شدل في عيال صوت وصوره. يا نفس ويل اجدادك وامك وابوك وطور جيل مدادك، وجهك اللي مربوط بمسكيدك مكتوب عند ربي علم غيب حضور لا ديار من يسمع عليه زيادك. كان في مواهيم اسمع بمهور، كان في مواهيم خديتي دورة سعيتها يولك يزيد نكيادك وحوش الافكارك ما تجي مسرور. يا نفس وين اصحاب ودعتيهم لا عاد يجوك ولا تريد تجيهم، صار فيك واجد من بكيك عليهم عليك يوم فرقاهم ثقيل خضوره، مع رحيلهم راح المشى ماضيهم مرا كما مر الصحيا بشهوره، ولا تقول شيل ولا نزل غشيهم في وطن فيه السيل دار حوره. يا نفس يا مهبولة علي ما جرى منك انتي مسيولة، وهناك نصوار اللي نريد نقول واضح وضوح البدر وانا ظهوره، ودرب الهدايا خان تام حلول المانك علي درب الخطا مجبوره، وكيف في كلام يقابلاتك الاولى يبقى العيب عندي تقعد ديم عذوره. يا نفس فيت حدودها ينفق علي ديري عرب مفقود، كانوا ضلاوم بيا الصبر وجوده يعين والجار ويسمروا بسموره، نزيت البساط منين هند العود وفحن معاه هب نسيم عطوره، من نفس فيت حدودها ينفق علي ديري عرب مفقود، كانوا ضلاوم بيا الصبر وجوده يعين والجار ويسمروا بسموره، نزيت البساط منين هند العود وفحن معاه هب النسيم عطوره، من واب النزيل رجع طاب خمود من واب النزيل رجع طاب خمود بهارير مصخاب النبيات ديورة، وفن ايام قبلي قليل برودة وبطل واجد لين دوره مزوره ما لهم يجي بجد نهار وروده، ويشرب قيس العصر وانس دوره، ويشرب وين الفجر بين عموده يتضابح بقيق غير زقيق طيوره، يجبي عليه خالي الراف جبوده تراب يخالط فيه لون حموره. تراب الدفع لا ما فيش دفع يا سيدي لا تخاف. قد كانوا بعد يجي هذا فعل ماضي، يعني كانوا ضرون بيا الصبر وجود عين وجار ويسمروا بسموره، واليوم حيد نعقبهم اكثر هبوده وفي رواكم بان النصيب قعوره، بين مقيد الصادقة مطرود بعيد حق بالطول النظر مدهوره، ضاربا في الموثقة موجودة بعين الضمير كل حد منظوره، شاعر قديم اشهر من المي اشهر من المي يقودها اللي عليه راس العلم مكبوره، قال ابو جلاوي في سياق ردود الارض قد بحب الافضال خفوره، وقال عرض الحاط طوري وهو بغموده عيب عزكاس شعير ذا في الحوره. يا نفس ايش؟ يا مغروره. يا نفس راح العمر دوم رحيل فيه يلغب اللز النهار وليل، خفيف الحطه عندهن والشيل عليك البن ما بينهن شيبوره، وزيك كل جيل يجيك جيل بديل الخالق خلقنا كل طور وطوره، وكان صغير كتبا سنين طويلة يكبر ويبقى كيف ناس صيورة، وهو قبل يا شديد يبرد حيله وتكثر مواكاته علي باكورة وجنبي. تصدق ما قال لي لك جيد دليل اللي من حريف غادي ولا مطمورة، سبيق عيتي يقعد ايام قليله جدت عليه عشب الربيع عصفورة، وهناك علم غيب ثقيل جاي الكيل الله كريم يفكنا من جورة، هو يجيرنا من جورة. هذا صغيرة فينا جورة، الله كريم يفكنا من جورة. هذا ما بعد مش واحد يذكرني نثو صيدي يشيب الطفل من تويله فيه الخلايق تنحشر مزرورة، كم من قوم تشكيل وراء تشكيل كيف جراد منتشر مبذورة، والظالم يجي شيء الذنوب ثقيل والسيارات قدام صعيب، والسيارات قدام صعيب عبورة. بدا فوز بدا فعل خير بدا فعل خير الفوز وعرنيل في الموقف التالي ولك منشورة علي سرهن ميدك الكون جديد خبير مطلع والعدد هو دستورة، كان العدد مو دستورة قولوا لي. يا نفس يا مرورة سيولك نزيدة قبر بين قبورة للي هرجعي. يا نفس فينا ناس جربناهم خراب خن خالي خارب بيتا اياهم. عن فعل المعاصي وين ما تنهاهم تلقاهم يطقوا فيك طق الكورة. بالله علم يفتوا من ضلال اياهم الله العزيز مخالف فينا اموره. لازم تجيك من سباهم الفتنة اللي في ديننا منكوره. نسيوه وعصوه نفوس نساهم الخالق اللي ناير الكون بنوره. فنو قبل هدي جبت لك مدعاهم ما ينتسوا ما من تريس صقوره. علي من يجاورهم طويل عناهم اجواد غرس ماضيهم بعيد جذوره. كبير وصغير علي عاشرناهم صون الامواج من نساور كورة بيننا وبينهم. كيف جاورناهم يدورا من دارهم ويتنا فورا الاقدار والمحبة. نين فارقناهم وشينا جعلنا وجبه وهي مجرورة. محيرث من يقع الارض نرساهم من عند العليم هذين للمعموره. منين دفع واد البيض روح ديهم متمدد معاه برقه قوي طيفوره. ثم صب يغني عن حروف اسماهم ركاب على المبرور والمبروره. يقولوا الخصاص مطرود من يلاهم يقنبر عليها ما عطوه شبوره. ونخابوا معاك بعض الشرعي راهم يجوك وين ما عدت هذيك الفورة. الفيتيات يلقاهم جميع الفيهم من واحد الواحد دايما مذكورة. طيب القاصد به شي ثناهم بلا فعل ما تلقى عرض مشكورة. يا نفس يا مرورة صيورك نزيلة قبر بين قبورة للي جاي. يا رب كيف الدعوة.